چاچا، هو ڳالهه ٻڌي ٿي؟ ڇا ٿيو پٽ؟ ابا هي رات هي فياض وارو مسئلو هو. ڇا ٿيو فياض کي بابا خير ته آهي؟ ابا ڳالهه نه پڇ. رات اهو پاڻ وارو فياض ابا ائين ٺيڪ ٺاڪ جو ستو. ڇا ٿيو پوء ڇا ٿيو فياض کي؟ بس حال نه پڇ هاڻي سائين لکيو ڪير مٽائي. ٿيو ڇا آهي فياض کي پٽ؟ ٺيڪ ٺاڪ جيئن جي ستو. واهه. وري هڪ بجي اٿيو. پوء؟ هڪ بجي اٿيو پنهنجي گهر واري کي چيائين ته مان کي ماني پچائي ڏي. هڪ بجي رات جو؟ ها سائين لکيو ڪير مٽائي. وري هڪ بجي انهي ويچاري ماني هن کي ڪري ڏني. پوء ڇا ٿيو پٽ؟ ماني کاڌائين، وري ٺيڪ ٺاڪ ستو. ها پٽ پوء ڇا ٿيو؟ وري ٺيڪ ٺاڪ ستو، لکيو ڪير مٽائي، وري ڇهين بجي به اٿيو. ڇهين بجي اٿيو، اٿيو ته گهر واري چيس گهر ۾ ڪجهه ڪونه ٿي. انهيء جو ويچارو سائيڪل ڪڍي جو روانو ٿيو. پوء ڇا ٿيو سائيڪل ڪڍي روانو ٿيو پوء ڇا وري ٿيو؟ لکيو ڪير مٽائي، سائيڪل پنچر ٿي پيس. اڇا. ها سائيڪل پنچر ٿي پيس وري جو ويو سامهون ٽرين. سائيڪل جي سامهون ٽرين. سامهون ٽرين هيڏو هي ابا لکيو ڪير بيٺا. ڇا ٿيو بچا ٿيو ابا ڳالهه نه پڇ هي جي آيو هوڏو سائيڪل هوڏو وري. ڇورا کي پوء ٿيو ڇا اهو ته ٻڌاء بچيو سهي. بچيو ته سهي ڇا ڪجهه ڪونه ٿيس ٻيو ائين مان جو سائيڪل پنچر ٿي پيو هوس ٻيو. انهي جي لاء ايڏو پريشان ٿئي مان کي صبح جو. Thanks for watching.